السلام علیکم۔ اڄ اساں بݨیندے پئے ہیں مزیدار کڑھی، جیندے وچ اے مسالے پاوݨ والے اے ہن۔ ایندے وچ سکا دھنیا، لہسن تے ادرک، ایندا میں پیسٹ بݨا کے رکھ گھدے۔ اور اے ہے نمک، نمک حسب ذائقہ، ہلدی تے سرخ مرچاں۔ ثانی، یہ بدتمیزی ہے، ویڈیو بن رہی ہے۔ چلو۔ سب کول پہلے اساں ایندے وچ پیندے پئے ہیں تھوڑا جیہا آئل۔ آئل پا کے گرم کر کے اوندے وچ لہسن، ادرک تے دھنیے دا پیسٹ پا کے تے تھوڑا جیہا براؤن تھی ویسی۔ اوندے بعد سب کول پہلے پیسوں ہلدی، اوندے بعد نمک تے اے سرخ مرچاں۔ اوندے بعد اے میں تیار کر کے رکھی ہوئی ہے لسی دے وچ بیسن پا کے، ایکوں مکس کر کے رکھا ہویا تاکہ ایکوں مسالہ سڑن توں پہلے ایکوں اساں ایندے وچ پا ݙیوں۔ اے باقی لسی دا۔ اے جناب بڑی آسان تے بڑی مزیدار ریسیپی میں بݨیندی پئی ہاں۔ پکوڑیاں دا سامان میں تیار کریندی پئی ہاں تے میرا پوترا ہݨ رعب پیندا پیا کہ دودھ ݙیو، نہیں تاں میں آندا پیاں۔ او آ ڳئے۔ ݙیکھا۔ اے ݙیکھو۔ کیا چاہیے؟ اے آ ڳئے۔ آپ کو کیا چاہیے؟ اے میرے کول آ ڳئے ہݨ کہ کیا چاہیے؟ میرے کوں پکوڑے بݨا کے ݙیو یا ول میرے کوں دودھ ݙیو۔ لیکن میں ہک تھوڑے جیہے چپس بݨا کے ݙیساں تاکہ سویرے سویرے پیٹ بھریج ونڄے۔ ایکوں زیادہ نرم نہیں کرݨا پکوڑیاں کوں، نہیں تاں جیڑھا بیسن ہے او کڑاہی دے وچ نا بکھر ویسی۔ اے ریسیپی میری اپݨی ہے، میں کہیں ٻئے کوں ݙٹھا کائنی اڄ تک ایویں بݨیندا۔ ہݨ جناب اے بݨ ڳئی ہے کڑھی، ساری تقریباً تیار تھی ڳئی ہے۔ ادھے گھنٹہ ایکوں میں چھوڑ ݙتا ہے چولہے دے اُتے تاکہ اے اچھی طرح پک ونڄے، او بیسن تھوڑا کچا کچا نہ آوے۔ ہݨ اے تقریباً تیار تھی ڳئی، اوندے بعد اساں ہݨ پکوڑے بݨاوݨ لڳسوں۔ اے پہلے میں تھوڑے جیہے نا اپݨے پوترے واسطے بݨیندی پئی ہاں، چپس فرائی کریندی پئی ہاں تاکہ او اپݨا آپ وچ لڳا رہوے، تنگ نہ کرے۔ پن پکوڑے تیار، تاکہ کڑھی دے وچ پا کے تے ول روٹی نال کھاؤں۔ ماشاءاللہ۔ اے ریسیپی تساں بݨا کے ݙیکھو تاں بالکل الگ تہاکوں پکوڑیاں the test آسی۔ ہݨ ایندے بعد اساں لیسوں ایکوں تڑکا، تھوڑی دیر ایکوں دم تے رکھ کے، ایندے بعد ایکوں تڑکا لیسوں۔ اے تھی ڳئے ہݨ تڑکے دا سامان تیار۔ اے آئل گرم تھی ڳئے، ایندے وچ پا لیسوں جیڑھا بچا ہویا پکوڑیاں دا تیل ہے، اوندے وچ پیاز پا ݙتے میں۔ ہݨ اے پیاز تھی ڳئے براؤن۔ ایندے بعد ایندے وچ پا ݙیساں اے زیرہ۔ زیرہ پا کے ایندے بعد میں پا ݙیساں ایندے وچ سبز مرچاں۔